السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد محترم سامعین و ناظرین کرام اللہ تعالیٰ سن چھو بے پناہ شکر و احسان کہ الفرقان مرکز الدعوہ کس پلیٹ فارمس پہ چھ الفرقان مرکز الدعوہ سے وابستہ نوجوانن ہز ٹیم تہندس خدمتس مز سیرت صحابہ اک نو سیریز پیش کرنچ کوشش کران اس کرو سمجھنچ کوشش تم انسان یم رسول اکرم صلی اللہ علیہ وسلم نش دین روٹ تہند یہ جذبہ تہند یہ شوق تہند یہ محبت تہذ یہ کوشش امچ رفتار تو اہز لگن کرو سمجھنچ کوشش قرآن سوئی نبی سوئی یت پہ امو شخصیاتو یہ قرآن تو نبی سمجھنچ کوشش کر اور سمجھک پت اون پن عملی زندگی مز کرو کوشش اہز یہ حیات مبارکہ پرت بوزت تو سمجھت یم چیز کرو کوشش کہ اس گسو دین اسلام پہ عمل پیرا سپدن خطر تتھے پہ تیار یت پہ کرون اولاس مز یم برگزید ہستی عمل پیرا سپدے اور امو اون پن زندگی ست ست سی دنیا انقلاب تو ان شاء اللہ قلیل وقتس مزو تہندس خدمتس مز یہ دلچسپ سیریز ہیت روایتی انداز نش ہٹت صحاب صبن ہند حیات مبارکس پہ اس گفتگو گس ان شاء اللہ کوشش کرو دور جدیدس ست ات مطابقت دنچ ازکس دورس مز کت پہ بنن یم اس خطر رہنما تو رہبر یم کت پہ بنن اس وت ہل کیاز رسول اکرم صلی اللہ علیہ وسلم چھ ام حوالہ تہ امن متعلق پیشن گوئی کرمژ کہ اہن زندگی چھ بہرحال اس خطر نمونہ اہن زندگی اس خطر روشن مشعل یمن زندگی اس سنت سمجھنچ کوشش کرو اور سو ابدی پیغام کرو حاصل کرنچ کوشش اس امو شخصیات و رسول اکرم صلی اللہ علیہ وسلم نش حاصل کورت اور امن دس اللہ تعالیٰ قرآن پاکس مز سند رضی اللہ عنہ ورضو عنہ کوشش کرو اس کرو پن پان پن زندگی امن برگزید حیثیت نزدیک تر اننچ کوشش یہ گھس تیلے ممکن یل اس ام ہستی ام شخصیات سمجھنچ کوشش کرو انشاءاللہ سنی روز کوشش قلیل مدتس مز واتو اس تہندس خدمت مز یہ نو سیریز ہیت تہ تہ گزارش سنس حقس مز دعا گو سپدن اور ہمیشہ اس خطر تہ دعا کرن کہ اللہ تعالیٰ دین اس پنس یت رتس مقصدس مز کامیابی ان شاء اللہ گھس جلد ملاقات والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.